سلام بینندگان گرامی، ساعت به وقت پراگا 1 و شما برنامه اخباری آزادی را مستقیما تماشا میکنید. امروز 25 دکبر است و من عبدالله اشرف هستم میزبان شما. امروز در برنامه رئیس مجلس ملی تاجیکستان میگوید سرنوشت 345,000 شهروند تاجیکستان در روسیه نامعلوم است و 226,000 نفر دیگر دپورتاسیون شده از حق بازگشت به روسیه محروم شدند. صنفخانه‌های مخصوص برای کودکان مهاجران در کراسنگورسک یک مکتب خصوصی در خود را برای فرزندان مهاجران باز کرد. وظیفه ما نه تنها آموزانیدن بلکه مطابق ساختن به جامعه است. وزیر معارف میگوید با تجلیل سال نو در مکتب‌ها مخالف نیست، بلکه ضد ارچه‌بری و معرکه‌های مینوشی و پولستانی از خوانندگان است. برنامه را با خبرها از تاجیکستان شروع میکنیم. مقامات میگویند بیش از 345,000 نفر شهروندان تاجیکستان به قلمرو روسیه وارد شدند، ولی پس از آنها هیچ معلوماتی نیست. محمد سعید عبیداللهیف رئیس مجلس ملی در اجلاسی امروز 25 دکبر در این باره اظهار نظر کرد. امروز ما باید کنیم که 345,000 بیشتر شهروندان ما وارد فدراسیون روسیه شدند، نامعلوم که تا امروز امنیستیا یا خود لیبرالیزاسیون نشده هستند. بسیارش قرار دارند با دپورتاسیون نشوند. شاید بسیار این شهروندی علاقه روسیه رو گرفته باشند. بغیر از این به حالت سپتامبر سال جاری 226,000 آنهایی که حقوق بازگشت به روسیه ندارند در حدود کشور هستند. روسیه کشوری اساسی مهاجرپذیر از تاجیکستان است. بنابر معلومات فدراسیون مهاجران در روسیه از اول سال روان تا ماه سپتامبر بیش از 1,700,000 شهروندان تاجیکستان وارد روسیه شدند. از این شمار کمی بیش از 700,000 مهاجران کاری هستند. به گفته حامیان حقوق، مهاجران کاری تاجیک از همه قشر آسیب پذیر در روسیه به شمار می روند و زود حقوقشان پایمال می شود. کاردهندگان معاش آنها را نمی دهند و یا دیر پرداخت می کنند. حقوق مهاجران همچنان از سوی کارمندان پلیس نیز به گفته حامیان حقوق پایمال می شود که مهاجران را بدون اساسه بازداشت می کنند. در روسیه نه تنها حقوق‌های خود مهاجران بلکه فرزندان آنها نیز نقض می شود، خصوصا حقوق دسترسی به تحصیل. برخی از مکتب‌های همگانی در شهرهای روسیه فرزندان مهاجران را برای تحصیل قبول نمی کنند. در بیشتر موارد مأموریت مکتب‌ها ندانستن زبان روسی را پیش می‌آورند. از این رو یک مکتب خصوصی در کراسنگورسک شهرک در کنار مسکو صنف‌های ویژه را تأسیس داده است که محض فرزندان مهاجران را برای تحصیل در آنجا می‌پذیرد. ساجده میرزا گزارش می‌دهد. من از خوردی فیلم‌های تصویری روسی را تماشا می‌کنم و روسی را یاد گرفتم. کودکان معمولی یک مکتب معمولی روسیه. چیزی قابل توجه در این مکتب این است که در آن فرزندان مهاجران تحصیل می‌کنند که با زبان روسی مشکل دارند. به این کودکان هم چیزی را باید خیلی ساده کرده فهماند. رسم‌ها را باید نشان داد، بازی‌ها گذراند، فیلم‌ها را نمایش داد، یعنی همه چی را در شکل عیانی باید برایشان فهماند تا که آنها فهمند، وگرنه هم تو با گفتن آنها نمی‌فهمند. یک لیسه خصوصی در کراسنگورسک شهری در کنارهای مسکو به کودکان مهاجران برای برطرف کردن مشکل ندانستن زبان روسی کمک می‌کند. برنامه ما عبارت از موضوعهای صنف‌های گوناگون است، چون در این صنف کودکان سن و سال گوناگون تحصیل می‌کنند. بنابراین به ما ضرور می‌آید وابسته به طالب علمان عمل کنیم. به بعضی‌ها وظیفه‌های انفرادی می‌دهیم، بعضی موضوعها را یکجا دیده می‌بریم، مثل درس امروزه. ایده تأسیس صنف‌های علاهیده برای کودکان مهاجران به دیرکتور لیسه تعلق دارد. رستم قربتوف به خلاصه آمد که با جاری کردن اصول اروپایی تحصیل آید به مطابق سازی کودکان مهاجران از یک سو مشکل عمده حل خود را می‌یابد و از سوی دیگر لیسه برای صنف‌های پولکی خوانندگان علاوه‌ای پیدا می‌کند. این به معنای تامش صنف نیست. در آغاز این کودکان با زبان روسی گپ نمیزنند و یک میشینند و زبان روسی میآموزند. هر وقتی که آنهایی که کم و بیش فهمش پیدا میکنند و عادت مینمایند، آنها را تدریجا به صنف‌های دیگر میگذرانیم. فرزندان مهاجران به گفته متخصصان مجبورند زبان روسی را همزمان با درس آموزند.
و آنها گاه قسمی از مواد تعلیمی را از خود کردن نمی توانند. در روسیه برنامه دولتی مطابق سازی مهاجران وجود ندارد. این مشکل حالا تنها با یاری اختیاریان و آنهایی که بی‌طرف نیستند تا حدی حل می شود. اگر ما کار آموزگاران کفچک را تحلیل کنیم، در اینجا معلمان عادی زبان روسی می‌کوشند که روسی را همچون زبان خارجی به دیگران بیاموزانند. همچنان ما معلمان زبانهای دیگر را داریم که زبان روسی را می‌دانند و با استفاده از اصولهای تدریس زبانهای غیر روسی را به شاگردان تعلیم می‌دهند. با تشبث دیرکتور این مکتب باز یکچند برنامه‌های به این مانند با سرپرستی شعبه معارف تشکیل کرده شد. در 4 مکتب کراسنگورسک در روزهای استراحتی درس‌های علاوگی می‌گذرند که کودکان از خانواده‌های مهاجران می‌توانند مهارت زبان روسی خود را صیقل دهند. پس از درس‌های معمولی خوراک نصف روزی و تنفس، آنها به ورزش، موسیقی و صنعت فرا گرفته میشن و البته همزمان زبان روسی را می‌آموزند. در دایره برنامه پرواز کودکان فن‌های اساسی و مهم را می‌آموزانند، ولی با ایجادکاری با صنف‌های دیگر مشغول می‌شوند تا اینکه آنها با سیستم مکتبی اینجا همایش یابند. یعنی وظیفه ما نه تنها آموزانیدن بلکه مطابق ساختن با جامعه است. تعلیم برای کودکان مهاجران رایگان است. از این رو لیتسه طلبه‌های صنف‌های بین المللی را از 1 تا 1.5 سال قبول می‌کند. از این بیشتر را لیتسه نمی‌تواند به عهده بگیرد. در این مدت کودکان خیلی مطابق می‌شوند و می‌توانند به مکتب‌های عمومی برای ادامه تحصیل بروند. البته اگر مکتب‌های عمومی آنها را قبول کند. شهر کابل پایتخت افغانستان باز مورد حمله جنگجویان سلاح به دست قرار گرفت. روز گذشته 24 دکبر گروهی 4 نفره به مجتمع وزارت کارهای جمعیتی افغانستان حمله کردند. سخنگوی وزارت بهداشت وحید مجروح گفت 10 نفر دیگر در پی این حمله جراحت برداشتند. حمله‌وران اولا در درآمدگاه مجتمع ماشین سرشار از مواد ترکنده را منفجر کردند و بعدا مقاومت نیروهای امنیتی با جنگجویان 8 ساعت ادامه کرد و 43 کشته بر جای گذاشت. چند روز اخیر سر و صداها در مورد منع شدن تجلیل جشن سال نو در مکتب‌ها از سوی مدیران معارف رو زد. ولی وزیر معارف و علم تاجیکستان میگوید وزارت مخالف تجلیل سال نو در مکتب‌ها نیست، بلکه ضد پولستانی از خوانندگان و والدان برای سال نو و دستورخوان آرایی و تشکیل معرکه‌های شراب نوشی است. سرویناز روح الله گزارش می‌دهد. وزیر معارف و علم تاجیکستان سر و صداها را درباره منع تجلیل سال نو در مکتب‌ها رد کرد. او گفت تا هنوز در این باره هیچ دستور یا قرار به اداره معارف و یا مدیران مکتب‌ها با امضای او ارسال نشده است. یگون خیل مصنفکا یگون خیل مکتوب از طرف وزارت معارف جهتی سال نو هنوز شدگی نیست. وزارت معارف قطعاً مقابل بریدن ارچه ها، ما قطعاً مقابل به احتیاطی نسبت گرفتن پیش روی سوختار هستیم. ما قطعاً مقابل برای سال نو از والدین خوانندگان و از خوانندگان جمع‌آوری کردن مبلغ هستیم. در مرکز شهر شنوندگی ارچه در همه خانه ها هست. ارچه های سنگی اگر باشد مرحمت در وزارت اداره همه جا مانده ایستاده نیست که هیچ کس دستور از وزارت معارف خیلی دیرکتیو دادگی ما نیستیم. برآوردن روزنامه دیواری را هیچ کس من نکرده. همه گونه دفترخوان آرایی، تحفه گیری از خواننده ها، خودتون میفهمید که این چیزا را همه گونه می نوشی، کمپانیا های شراب نوشی دیگر که در تاجیکستان شروع از سال 2007 مقامات معارف در برگزاری برخی عید و جشن‌ها در مؤسسه‌های تعلیمی محدودیت جاری کردند. از جمله با فرمان وزیر وقت معارف عبدالجبار رحمانزاده گذرانیدن زنگ آخر منع شد. طبق همین فرمان وزیر در مکتب و مؤسسه‌های تعلیمی تشکیل نمودن ضیافت و همه گونه چاره‌بینی که از جانب خوانندگان صورت می‌گیرد ممنوع شده است. از جماعت یهودیان در تاجیکستان افرادی به شمار ماندند، اما آنهایی که هم هستند میکوشند عرف و عادت، زبان و فرهنگ و دین خود را حفظ کنند. اعضای این جماعت را در دوشنبه یگانه کنیسه عبادتگاه یهودیان به هم می‌آورد، هرچند عبادت کنندگان آن زیاد نیستند و با انگشت یک دشت می‌شود آنها را حساب کرد. ادامه موضوع در گزارش همکارم خرامان بخازاده.
танҳо канисаи яҳудиён дар тоҷикистон ҳамеша омодаи қабули намозгузорон аст. вале 6 сол мешавад ки дар ин ҷо маросимҳои доимии динӣ баргузор намешаванд. дар саросари тоҷикистон каме бештар аз 50 узви ҷомеаи яҳудиён боқӣ мондааст ва аксари онҳо калонсол ҳастанд. дар рӯзи истироҳати шамбот ки шанбеҳо мебошад, дар каниса тахминан 10 нафар ҷамъ мешавад. ин шумор барои ташкили намози ҷомеаи яҳудиён кифоят мекунад. хохоми охирини каниса соли 2012 ба Исроил муҳоҷират кард. онҳое ки боқӣ монданд ба хотири дуруст надонистани забони ибрӣ дар хондани намоз мушкилӣ мекашанд. каниса ва ё синагогаи яҳудиён пас аз тахриб шуданаш дар канори собиқ бозори баракати шаҳри душанбе соли 2009 дубора барқарор шуд ва маконашро дигар кард. моҳи марти он сол соҳибкор ва раҳбари Орион Бонк Ҳасан Асадуллозода як хонаи муҳташами худро ба ҷамоаи яҳудиёни Душанбе тӯҳфа кард. намозҳои ҷамъӣ дар ин каниса гоҳҳо ба ҳангоми ташрифи меҳмонҳо аз Исроил барпо мешаванд. И все приезжают сюда. дар навбати аввал меҳмонҳо ба инҷо омада баъдан ба қабристон мераванд. рафта қабри дигарҳоро ҳам зиёрат мекунанд. ёқуб матаев мегӯяд ки вазифаи худро на танҳо дар ҳифзи моликият ва нигоҳубини каниса мебинад, балки инчунин масъули тақсими кӯмаки хайрия ба яҳудиҳои боқимонда дар тоҷикистон аст. бунёди яҳудиҳои бухоро ки дар иёлоти муттаҳидаи амрико амал мекунад, дар ҳаққи ҳамқавмонаш дар тоҷикистон ғамхорӣ зоҳир мекунад. ёқуб ба тамизкор ва корманди қабристон маош медиҳад. барном мавашева яке аз охирин занони яҳудии бухороӣ дар тоҷикистон аст. ӯ ба каниса барои гирифтани кӯмаки хайрияи ҳармоҳа меравад. ин кӯмак чизе бештар аз $10 аст. барном мавашева ёд дорад ки то солҳои 90 дар тоҷикистон беш аз 10,000 яҳудӣ зиндагӣ мекард ва авлоди бахши аъзами онҳо ки ҳамчун яҳудиҳои бухороӣ маъруфанд, аз замони амороти Бухоро сокини қаламравҳои имрӯзаи Тоҷикистону Ӯзбекистон буданд. ин зан хуб ёд дорад ки ҳар ид дар назди канисаи яҳудиҳо 10 нафар ҷамъ мешуд. дастгириву кӯмаки ҳамдигар як бахши муҳими ин ҷамъомадҳо буд. Нет поддержки то, что у нас нет общения. дастгирӣ аз он ҷиҳат нест ки мо бо ҳам муошират намекунем. рости гап ҷашни муштарак ҳам барпо намешавад. бисёр мехостам ки идҳои муштарак барпо кунем, вале намешавад. синни ҳама ба ҷой расидааст. бисёриҳо маризанд. хулоса ҳар кас як баҳонаи худро дорад. вале бо ин вуҷуд ки дар тоҷикистон шумури яҳудиён хеле кам аст, қабристони яҳудӣ дар душанбе ҳамеша тозаву озода нигаҳдорӣ мешавад. барои таъмини тозагӣ ва нигоҳубини қабрҳо чанд нафар махсус вазифадор карда шуданд. ино мебиянд меҳмоно ҳамҷада вай мекунанд, мо да кор метиҳам, мо кора вай тахт мекунем, худомо ба видео карда равон мекунем. ҳами соҳибошва яҳудиҳои тоҷикистон бештар дар остонаи ҷанги шаҳрвандӣ дар солҳои 90 рафтанд. майя Дзуцева духтари журналисти маъруфи шӯравӣ Галина Дзуцева ҳам дар оғози солҳои ҷанг аз Тоҷикистон берун рафт, вале баъди 16 сол дубора ба назди модараш баргашт. ӯ ҳоло омӯзгори мусиқӣ аст. ман дар ҳамин ҷо таваллуд шудам. таҳсил кардам. қиссаҳои зиёде пушти сар шуд, вале билохира ман ба ин ҷо баргаштам. майя Дзуцева ҳам дар суҳбат бо яҳудиҳои Тоҷикистон ҳамеша ташвиқ мекунад ки ба ин кишвар баргарданд. чаро? шояд ба он хотир ки дар ин кишвар ҳам фарҳанги яҳудӣ фаромӯш нашавад. бинандагони арҷманд, шакли пурраи ин гузоришро шумо метавонед дар вебсайти мо cw.azodi.org тамошо кунед. ин гузориши охири барномаи имрӯз аст. ахбори аз ин бештарро дар сомонаи cw.azodi.org ва саҳифаҳои иҷтимоии мо Facebook ва Одноклассники, Twitter мутолиа кунед ва гузоришҳои видеоиро дар саҳифаи Озоди видео дар YouTube бубинед. субҳи пагоҳ шуморо бинандагони арҷманд бо хабарҳои наву тоза дар барномаи навиди бомдодӣ мунтазир ҳастем. то он лаҳза худо нигаҳдори ҳар яки шумо бошад.